ناظرين عمرڪوٽ کان اسان سان رپورٽ شيئر ڪئي آهي اسد علي ڀرڳڙي. رپورٽ موجب پاڪستان زنده آباد آرگنائيزيشن بيسڪ عمرڪوٽ جي چيئرمين رسول بخش رحيمداڻي جي طرفان رکيل شاندار تقريب ميونسپل ڪميٽي هال عمرڪوٽ ۾ ٿي گذري جنهن ۾ پاڪستان زنده آباد پاڪ آرمي زنده آباد جي نعرن سان عمرڪوٽ جي فضا گونجي اٿي. چيئرمين پاڪستان زنده آباد آرگنائيزيشن جو عمرڪوٽ پهچڻ تي شاندار استقبال، گلن جي ورکا، پاڪستان زنده آباد، ڪشمير ٿيندو پاڪستان جي نعرن سان استقبال ڪيو ويو. نئين ميمبرن ۽ عهديدارن جو اعلان ڪيو ويو جنهن ۾ chamber of commerce Syed Sarfraz Ali Shah chairman, vice chairman نامور سماجي شخصيت تاجر ڌرمداس نرڀاڻي، پاڪستان زنده آباد ميڊيڪل ايسوسيئيشن جي لاء doctor Lalchand Khatri chairman ۽ doctor Muhammad Shafi کي وائيس چيئرمين مقرر ڪيو ويو. پاڪستان زنده آباد آرگنائيزيشن تعليم ايسوسيئيشن جي لاء ماهر تعليم محمد بخش کوسو کي چيئرمين ۽ صوفي سڄڻ خاصخيلي کي وائيس چيئرمين عمرڪوٽ مقرر ڪيو ويو. پاڪستان زنده آباد آرگنائيزيشن بيسڪ سٽي عمرڪوٽ جي لاء chairman Amir Bakhsh Rahimdani ۽ vice chairman Sajjad Ali Shaikh کي مقرر ڪيو ويو جڏهن ته مينارٽي ليڊيز ونگ لاء ايسٽر شڪيل کي ضلعي عمرڪوٽ جو چيئرمين ڪيو ويو. آيل تمام معزز شخصيتن کي رسول بخش رحيمداڻي طرفان اجرڪن جا تحفا پيش ڪيا ويا. مهمانن کي سماجي رهنما غلام حسين خاصخيلي، صوفي سڄڻ خاصخيلي، سيد سرفراز علي شاهه بخاري، امير بخش رحيمداڻي، عادل حسين رحيمداڻي، اسد علي ڀرڳڙي، ببلو خاصخيلي ۽ ٻين طرفان اجرڪن جا تحفا پيش ڪيا ويا. آخر ۾ پاڪستان زنده آباد آرگنائيزيشن بيسڪ جي چيئرمين مير نادر علي ابڙو اعلان ڪندي چيو ته 5 فيبروري يوم يڪجهتي ڪشمير جون ريليون پوري پاڪستان ۾ پاڪستان زنده آباد آرگنائيزيشن بيسڪ جا ضلعي چيئرمين، عهديدار ۽ محب وطن ڪڍندا. جيڪي ريليون ڪڍي پريس ڪلبن تائين ايندا. عمرڪوٽ مان يوم يڪجهتي ڪشمير ريلي خوسا خاصخيلي چوڪ کان پريس ڪلب عمرڪوٽ تائين ريلي ڪڍي ويندي جنهن ۾ نامور سماجي شخصيت الحاج رئيس الهه بچايو کوسو، نامور سماجي شخصيت ڊاڪٽر لالچند کتري، ماهر تعليم استاد محمد بخش کوسو، ڊاڪٽر محمد شفيع بجير، سماجي شخصيت ڌرمداس نرڀاڻي، مهاراج هرچند راء، ايسٽر شڪيل، روبينا محبوب قائمخاني، غلام حسين خاصخيلي، اسد علي ڀرڳڙي ۽ ٻيا قيادت ڪندا. جڏهن ته صوبي سنڌ مينارٽي ونگ پاڪستان زنده آباد آرگنائيزيشن بيسڪ جي صدر مهندر ديو لکاني ريلي جي قيادت ڪندا. بعد ۾ پروگرام ۾ بلوچستان ۾ شهيد ٿيل پاڪ فوجين جي لاء دعا گهري وئي. اور رابطي ۾ جڙ گئي هون جو پاڪستان ڪي لوگ واقعي ۾ لائڪ ڪرتي هين آرمي ڪو فوج ڪو جو بچپن سي بچي ان ڪا سپنا ڀي هوتا هي. ڪي هم فوجي بني پائلٽ بني تو اب هم لوگون ڪو ايسا پليٽ فارم ملا هي جس مين هم رهه ڪر وطن ڪي ليي اچھي سي اچھا ڪام ڪر سڪين اور مين شڪريه ادا ڪرتي هون رحمان رسول بخش صاحب ڪا ڪي انهون ني مجھي اس پليٽ فارم ڪي ليي.